بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين بكريستوساويان بولد ولدان منفس قدوس منفساويان استوالكم هم العالم تركوا زخبركم زوا كريستيان بقيتنا أملاخنا يسوع كريستوس زخبره فتصم سلامتا خميس أنيحهم خمي قنيحهم آمين إجزاوير أملاخنا بسلام تعنا داقم كن الرخب قدوس فقادوس زخوننا بقدوسنا عندبت سمو كواسنا فعلم زخبرن استمسكن يخون موم العالم تركوا زخبركم زوا كريستيان سمونا مدب كساتي ميديا إنه ناير ساعته تركيبه فنو جمير له كم تفضلوا كساتي ميديا استفلالي أرثوذكساوي مدواز قرولو منفساو ميديا إيمو نزي مرها قبري كتكاتلو أقدمنا بإجزاوير سم بخبري نعدم مو زخبركم زوا كريستيان بغتنا فنيلو معتي فنو قدم حلافنا جن إجزاوير أملاخ زخبرهم قدوسان كابسنا قرو منفساوكم نجار ككافلوكم كرسنا زجمر بتجوار أمبر بور أيخونن كرسنا زجمر كاب تجوار أمبر كور أيخونن هيوتنا بتقصي تجنيزو بتقصي استقبره كاب سرح استفريق خون عين فكادلو قدوس غورغوريوس زنزينازو حدث إجزاوير انت إزاز إجزاوير دماء صلته يسمعو قدوس أبا ميوس ندخا محرت ويدما رهي زقبر سب نإجزاوير يلقحو اتي تصبق النوت دما إجزاوير مليسو يخفلو طبيبو قدوس سلمون دقاقيم خا حتى تسرح خاكوا دقاقيم خا نسها تو مخنياتو قدس بيت كريستيان حاكم بيت مبر فرد بيت أيخونة نمو قدوس يوحنس أفورق آمين إجزاوير أملاخنا قدوسان مستوقع عزلو منفساو من قديك نخيد إجزاوير أملاك قدوس فقادو يخون لنا موز أخبركم زوا كريستيان متوزي كابلخو بغتا نافنا لو معنتي منفساو مرها قوري كعلفوكم يا رداوي تعمز ماري مخفتي منفساو مرها قوري كخاونيو بمغزان دقنا بابونا با قبر مرين سلامة هيوت زلوت سبكتا ونجيل كقربلنا يو حزون صانعتكم سكساتي ميديا خون مسويتي قايل البو فقري زي أرجنا فتاري أقلقلو تي ميزانو قليلو مزقبي وتكيل تواهلو مسويتي قايل البو فقري زي أرجنا فتاري أقلقلو تي ميزانو قليلو مزقبي وتكيل تباهلو بسماياوي قال كم توم ملايختي أبا في مليء تغربكم مسويتي فورنت زي باللي مسري مسكانا مزموري ترافي أبتتي دمنا فورنت زي باللي مسري مسكانا مزموري ترافي أبتتي دمنا مسويتي قايل البو فقري زي أرقنا فتاري أقلقلو تي ميزانو قليلو مزقبي وتكيل تباهلو رتو عند بتئ مسكار وانجيلو تزيت مريحي أمين نغالو يسحتي زلخو نفسي تاللا هلخين دابلخو ودي غاين كلا يسحتي زلخو نفسي تاللا هلخين دابلخو ودي غاين كلا مسوايتي قايل البو فقري
ዘይአረገን አፈጣሪ አገልግሎተይ ሚዛኑ ቀሊሉ መዝገቢው ተቄል ተባሂሉ ክፍሊ አካላት መቅደስ ተሰይሙ ሜሮን ተቐቢኣ ጥምቀት ማህተሙ ትገዛ ጸሎት ማን ዝብልካዮ መዋሊ ርኩሳት ገና ፈስቲረዮ ትገዛ ጸሎት ማን ዝብልካዮ መዋሊ ርኩሳት መናፍስ ጌረዮ መስዋዕቲ ቃኤል አልቦ ፍቅሪ ዘይአረገን አፈጣሪ አገልግሎተይ ሚዛኑ ቀሊሉ መዝገቢው ተቄል ተባሂሉ ንስምካ ይጸውዕ ኢለ ጎይታ ጎይታ ልበይ ግን መሊኣ ኣላ ምስኽፋታ ጭጉራፍ ወንጌል ዓልዕል ገሰጸኒ ጎይታ ልቦናይ ክኸውን ኣፍታ ናይኻ ባይታ ጭጉራፍ ወንጌል ዓልዕል ገሰጸኒ ጎይታ ክኸውን ኣፍታ ናይኻ ባይታ መስዋዕቲ ቃኤል አልቦ ፍቅሪ ዘይአረገን አፈጣሪ አገልግሎተይ ሚዛኑ ቀሊሉ መዝገቢው ተቄል ተባሂሉ መስዋዕቲ ቃኤል አልቦ ፍቅሪ ዘይአረገን አፈጣሪ አገልግሎተይ ሚዛኑ ቀሊሉ መዝገቢው ተቄል ተባሂሉ በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዝተፈተኹም ናይ ክርስቶስ ቤተሰብ በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉዳን በመንፈስ ቅዱስ መንፈሳውያን ዝተባሃልኩም ናይ ዲና ናይ ቅድስት ድንግል ማርያም አመት ፈተውቲ ናይ ነቢያት ናይ ሐዋርያት ናይ ሰማዕታት ናይ ጻድቃን ናይ ቅዱሳን ተኸተልትን ሰዓብትን ዝኾንኩም እመነ ክርስቲያን በሙሉእኹም ደሓን ደቐኒኹም ኖማዓንቲ ኣብዚ ከም እግዚአብሔር ፍቃድ እንመሃሮ ትምህርቲ አርእስትና ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 10 ፍቅድ 1 ዘሎ ክንመሃሪና እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን። አርእስትና ከምዚ ይብል በብኽልተ ገይሩ ለአኾም በብኽልተ ገይሩ ለአኾም ይብል። እዚ ዓብይ ትምህርቲ ምስ ሐዋርያት ዝተተሓዘ እግዚአብሔር አምላኽ ንዓይን ንዓኻትኩምን ብዛዕባ ሐዋርያት ዘምህረና ትምህርቲ እግዚአብሔር አዳሊልና ሎሞ ዓይነ ልቦናና ንኹላትና ይብርህልና። በብኽልተ ገይሩ ለአኾም ለአኺ መን እንተይልና ጎይታና አምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንሱ እዩ። ተላእኽቲ ከዓ መን እዮም እንተይልና ሐዋርያት እዮም። ግን ኣብዚ ብጣዕሚ ዝገርም ሰለስተ ማይበለን 4 ማይበለን በበይኖም እውን ይበለን በብኽልተ ገይሩ ለአኾም ብጣዕሚ እዚ ናይ ርእስትና ቃል
أفتم وانجيلاوين تدقاقي مخلهم تقيسهم وينان رخبا مالتي سلازي بقى حواريات حملة حمشتة كان أخبر كلنا حواريات كلهم بقى لهم ساعة منفس قدوس تقبلهم نابقل قلت توافيرهم يوم كلهم سلازي نابقل قلت خدو خلو دما ببينهم زي كوانس ببخلت تقوينهم يوم أقل قلتهم ياوز جمروا مالتي إذا دما قدم يلو كريستوس ونكم عينت كم زقبر كم زنبرة مصحف قدوس مرأي كعلي ماتيس وانجيل معرف كل تترينا حجي أبلته سأنا حنت استأثرت أدقم صليلو خلق كله كل التهوارات يليوه بخالق صدما أمج أرشا صومن بعل فاسيقاون درار كدالو زلا أخومون كل التأيم نيرهم كل التهوارات سلازي حدا قال نبينو كابز سرح كل التخوينهم متصرحوا قاز بلص حيل سلازلوو ببخل التناقة بريلو أخوم نيرو قدم يلوون مالت دحراي كعني مبزحتهم زم حواريات كلهم ببخل التأيم نفس تفلالي حجر السكت كيدهم نابنت بيتروسن يوحنسن أبي يرسالمن سماريان كيدهم أولوسن برناباسن نبغلاتيا خيدهم أولوسن سيلاسن نبغريك كبابي خيدهم ببخلت خدو خلو ينان رزلنا زم حواريات نقول قلتهم كتحقاقزون كدقاقفون ببخلت تنخونو يخدو نيرهم نزيو ببخلت تغيرو لا أخوم زي فقد أملاخ كم زنا برايو أبرهان أتصبحانون كل التحوات كوينهم بحاكي بونات كل التحوات أمدر حبشا بزح سرح سريحهم يوم كلاتنا نفلطو مينا سلازي بينخا خمخان كل التوخان كام قلقال زحش نقر كله كم زلو يرد أنا مالتي مو بحفشا زم حواريات ببخل التغيير خلقهم كله بزح سرحت يوم سريحهم بزح تأمرات بزح عينت سريحهم يوم نمد ما نزي بعل حواريات حملة حمشته مخنيات غيرنا نلعلو ني حواريات صرحتهم كله بمنفس قدوس تمرحو كم تنايك أدم فرحن ترطرن زنور هيوت زي كونس منفس قدوس ملئوم እግዚአብሔር بزحقس وحدات مودمان عالم كله زباصحو حواريات عبي منفس قدوس تعدلهم እግዚአብሔር አምላክ አገልግሎቶም ከከናውኑ ፈቂድሎም ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 9 ፍቅዲ 1 ከምኡውን ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ፍቅዲ 1 ኣብዚአን ተመሳሰልቲ እንታይ ዝብል ትምህርቲ ንረክብ ነቶም 12 ብሓባር ፀዊዑ ኣብ ልዕሊ ኩሎም ኣጋንንቲኒ حمام كحويون حيلن سلطانن هابوم زبل نركب مالك منفس قدوس قبل عليهم حديرو حيلي هيبو وسلطان هيبوم نايمنتاي سلطان حمومات كحويو اغانن تخوصو زي سلطان هيبوم يزبلنا زلو زيد ما تسوز قبرز نبرة سرح يتقوم الله كريستوس أما وعليه وتو دويان حمومان النفوسة أجانن النوتة بزح تأمر كم زسرح بزح جزء نمهارو نجاري لك أخوام دما سلطان هيبوم تسوز قبرز نبرة أجانن تخوتو حمومات كفوسو نظام حواراتات سلطان هيبوم يزبلنا دلهم سلازي ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 9 ፍቅዲ 6 ተንቢብናስ ወፂኦም ድማ ዓድና ዓዲ እናዞሩ ወንጌል ይሰብኩ ኣብ ኩሉውን እናፈወሱ ይሓልፉ ነይሮም ይብሉ ኣብ ዝኸድዋ ኩሉ ሕሙማት እናፈወሱ ኣጋንንት እናውፁ ሐዋርያት ይኸዱ ነይሮም እንዲያውም
ዝገብርዎ ነበሩ ተአምር ብጣዕሚ ብዝገርም ማለት እዩ ብዝገርም ዓበይቲ ተአምራት ይሰርሑ ስለ ዝነበሩ ስለዚ ኣብ ነፍሲ ወከፍ ፍርሓት ኮነ ይብል ኣብዚ ፍርሓት ኮነ ብዙሕ ተአምራትን ትምህርትን ድማ ብሃዋርያት ተገብረ ይብለና ኣብዚ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ፍቅድ 43 ንረኽቦ እዚ ነገር ኣብ ኩሉ ነፍሲ ወከፍ ፍርሓት ኮነ ብዙሕ ተአምራትን ትምህርትን ድማ ብሃዋርያት ተገብረ ምክንያት ስልጣን ሂቦም እዩ ዝኽልክሎም ዝዓግቶም ነገር የለን ኣብ ደቂ ሰባት ሓዲሩ ዝሰርሕ ፀጋ ኣምላኽ እዩ ዝምሕር ዘድሕን ኩሉ ንሱ እዩ እግዚአብሔር ኣምላኽ ስልጣን ኣጋንንቲ ከውፁ ሕሙማት ክፍውሱ ስለ ዝሃቦም ብዙሕ ተአምራት ይገብሩ ነይሮም ዝብል እዩ እሞ ሎማዓንቲ በብክልተ ገይሩ ለኣኾም ይብለሎሞ ናይ ክልተ ሃዋርያት ካብቶም ኩሎም ኣልዒልና ታሪኾም ክንትርኽ ግዜ ስለ ዘይኣኽለና ብፍላይ ድማ ሓምለ 5 ቅድስት ቤተ ክርስቲያንና እተኽብሮም ክልተ ዕንቁታት ዝኾኑ ዓበይቲ ሃዋርያት ናይ ቅድስት ቤተ ክርስቲያንና ቅዱስ ጴጥሮስን ጳውሎስን ናይዞም ክልተ ሕፅር ኣቢልና ስራሕቶም ክንርኢና እሞ እግዚአብሔር ምስኩላትና ይኹን ኣቐዲምና ንሪኦ ናይ ቅዱስ ጴጥሮስ እዩ ዓበይቲ ተአምራት ናይ ቅዱስ ጴጥሮስ እንታይ እዮም ነይሮም ንሳቶም ገለገለ እናርአና ክንርኢና እሞ እግዚአብሔር ጥበቡን ምስትውዓሉን ደጊሙ ደጋጊሙ ይግለጸልና ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 3 ካብ ፍቅዲ 1 ክሳብ 10 ሓደ ታሪኽ ንረክብ እዚ ታሪኽ እዚ ክገርም ቅድም ኢልና ኣርእስትና ይትረስዕዎ በብክልተ ገይሩ ለኣኾም ኣብቲ ገልግሎቶም በበይኖም ኣይኮኑ ዝኸዱ ነይሮም ኣብዚ ታሪኽ እዚ እንመሃሮ ድማ ቅዱስ ጴጥሮስን ዮሐንስን ኣይፈላለዩ ነይሮም ኣገልግሎቶም ብሓባር ይኸዱ ነይሮም ብዙሕ ስራሕ እዮም ሰሪሖም ንጎ ማለት እዩ ናብ ቤተ ጸሎት ይኸዱ ነይሮም ጴጥሮስን ዮሐንስን ይዝብለና ብሓባር እሞት ተአምር እንታይ ተይልና ኣብ መንገዲ ግን ሓደ ድኻ ይልምን ነይሩ እዚ ድኻ ድኽነት ጥራሕ ዘይኮነስ ከማህፀን ኣዲኡ ጀሚሩ ሓንካስ ኮይኑ ዝተወለደ እዩ እዚ ድኻ ድኽነት ኣለዎ ኣብ ልዕሊ እውን እግሩ እውን ክንቀሳቐስ ኣይክእልን እሞ እዚ ድኻ ኣብኡ ወዲቑ ንዝመፁ መንገደኛታት ኢዱ እናዘርግሐ ይልምን ነይሩ ስለዚ ዝኸኣለይ ተኽበሉ ገሊኡ ኸ ረጊፅዎ ይሓልፍ ነይሩ ማለት እዩ ጴጥሮስን ዮሐንስን ብኡ ክሓልፉ ምስ ረአየ ከምቲ ኩሉ ሰብ ዝልምኖም ንዓቶም ድማ ኢዱ ዘርጊሑ ክልምኖም ጀመረ ማለት እዩ ቅዱስ ጴጥሮስ ትኩር ኢሉ ርእይዎ ይብል ኣብቲ መጽሓፍ ቅዱስ ነዚ ድኻ ስለዚ እዚ ድኻ ድማ ክተኽበሉ መሲልዎ ዓይኑ ይጽበ ነይሩ ገለ ሳንቲማት እዩ ዝጽበ ዘሎ ብጣዕሚ ዝገርም ግን ኣብዚ መጽሓፍ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 3 ፍቅዲ 6 ቃል ብቃሉ እሞኖም ብቦ እንታይ ኢልዎ ጴጥሮስ ተይልና ጴጥሮስ ከዓ ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘለኒ ግን ክበካ እየ ብሽም ኢየሱስ ናዝራዊ ተስእ እሞ ተመላለስ በሎ ተስኢ ድማ ክመላለስ ጀመረ ይብል ክብሪ ምስጋና ይብጽሓዮ ኣምላኽና ባሓቂ እዚ ሲ እንታይ ዘረዳእና ዘሎስ ፀጋ ኣምላኽ በቃ ስልጣን ሂብዎም ንሃዋርያት ኣብኡ ጥራሕ ኣይኮነን ተሪፉ እቲ ናይ እግዚአብሔር ፈጣሪና ንሱ ዝገብሮ ነበረ ድውያት ናይ ምፍዋስ ኣጋንንቲ ናይ መውፃእ ሰባት ነፃነት ናይ መሃብ ኣብ ባዕሉ ዘይኮነስ እንደገና ብሃዋርያት ሂብዎም ስልጣን ሂብዎም ከይዱ እዚ ድኻ እዚ ብእውነት ሳንቲም እዩ ዝፅበ ዘሎ ማለት ክምፅወተሉ ክተኽበሉ እዩ ዝፅበ ዘሎ ቅዱስ ጴጥሮስ ግን እንታይ እዩ ዝብሎ ዘሎ በቃ ብጣዕሚ ዝገርም እዩ በቃ ዝበካስ ወርቂ ይኹን ብሩር ይኹን ገንዘብ ይኹን የብለይን ኢልዎ እኮ በቃ ትዘለኒ ግን ክበካ ኢልዎ ደስ ይብል ብእውነት ብጣዕሚ ክትዛረበውን ዝሐጉሰካ ትዘለኒ ግን ክበካ
بشم يسوع كريستوس جن تسمى تملالس بتعم كودس دبلي بقى مغنياتو أتي سبات زتقبلوا زلوا جنزب أتي قدميلون عمتات ناتقبلوا زمت جنزب بدد بيلو خلعوا زي كأل ورقون تتقيبوا لتقينت ورقون خلعوا زي كأل لعل ورقن لعل جنزبن وتزلن جن كبكايلو تسمى تملالس إلو إذا سبزي كل عالجيروهم مالك حواراتات كتريهم كل نجارهم بقونات منهم نجار زي نبارهم دخاتات جندما هافتن لعلي تسجاز نبارهم حوارات باولوس بعلو تزاريبو ويو ولا دخاتات كوان تخنا كويل حوارات باولوس نوزحات جن هفتمات بعل تسجاتات نجبرينا يلو ياو بتسجى أملاخ حواريات إجزابير تسجى هيبوهم كم من العلم مالت بزد ما بقونت عبي تحواس كوينو أو تأكيبهم زنبور سبات قريموهم زين عمتات وديعو تلاويسو زنبر سب النازل لي كم صوبو خيد ريهم بطعميهم تقريمهم كان قدس بطرس بفلي نقريهم موس أنتم نا يورساليم سبات سلامنتاين عنا بعدنا قطرينا لهم سلامنتاي بز تقريمكم بز باي تقرمو نحنا كوز قبرنا له نقر يلن يسوع كريستوس تنازراوي واتسقيلكم زقاتلكم ويسوع سيل علو النبي قدس بطرس بونت بتحتنا يزاربهم نيرو مالوت زين عين عقدكم من عبي تمرتيو حوارات عبي تصقات لابي سوميوم منفس قدس حديروهم كبالا همسا منفس قدس وريدوهم كن بالكلنا منفس قدس دما انتايز قبري بالعليهم حدير زلو زمرحهم منفس قدس زصنانعهم منفس قدس دخيمهم زلو حيل زبهم زبراتهم منفس قدس مستر قلاتي إما مستر زقل صلهم زعينة يوم قبل اليوم تشكيبهم زلوا هوارات زعينة سلطان يوم تركيبهم زلوا هوارات حمومات محواي أجان أنت موصات راح ونيكون أبزي كنرد أزلنا أب قبر هوارات معرف حمشتم كفقد حدا كسب عصرت حدا خالق تاريخ نركب እግዚአብሔር بتزهبهم سلطان هوارات عينة كم يوم نيرهم ناي بيتروس تاريخنا نقصل زلنا أبزي تاريخ زدما حنانيان سبيران استبهالو كل التسعين سبيتن كم زنبورما أما حبر هواريات أبالات كوينهم بتناي محبر هواريات حقن سرعتن انتاي نيرتيلنا بقى زلكان أما حبر تهبمو كاود ما كم ود محبر كون كم هوارياتنا تخافل كازغيد بتعمل زقرم محبر هواريات سلازي إذا سبعين سبيتن دمام مريت يعني راتهم سلازي أفتي محبر حواريات كوفي وازغلو مريت نيرا نسا شيطهم ناب حواريات أفتي محبر أركبهم كخودي نير تحساب كندما سيطان بخوفو نجر الله عيلهم سبعين سبيتن بسيطاناوي مخري تلعيلهم مالت تجنزب كم زل الشيات أمس يوم نمحبر حواريات كند زركبوس سبعين سبيت انت ام تماخيرهم تيلناس إذا جنزب بزحي مو تفرقون هبهم تفرقوا خانة ترفوا كم محبر حواريات كن رخبز قبعنا ونيتر فنان عبزون معلنا هفاتهم كوينا ننبر بس الصعيم تتحيزهم زلوبز جن أنا دليل زلخو أتي أبا على خمسة منفس قدس وريدون نبلو زلنا قبل على حواريات صقع أملاخ انت أيو تيلنا تمرتقن رخبوا لينا زمالت سيستم أخيرهم كم استوهالوا فرقي نايت شيات مريت أبجزا عميتهم يوم فرق حيزهم ناب محبر حواريات كيدهم بيتروس لزركبهم كان بيتروس تسبعي كيدو قدموا نكايلوا نتايزيلوا نايت مريت شيات إيلو كنت أديتو ناي مريت شيات إيلو وإيلو بكا مخنياتو السب
فريها እግዚአብሔር ዘይብል ሰብ እግዚአብሔር ይርኤንሎ ዘይብል ሰብ ስጋው ሰብ ካብ ስጋው ሰብ ይዝሕባ መንፈሳው ሰብ ግን ሐቀኛ ሰብ ግን እዚ ስጋው እዚ ይርአየኒ ካው ለዓሉ እንደ እግዚአብሔር ይርኤንሎ ይዝብል ስጋውያን ስለዝኾኑ ሰብአይን ሰበይትን ጴጥሮስ አይርኤናኒ ሐዋርያት አይርኢናኒ ኢሎም ስለዝሐሰቡ ወንሱ ኢልዎ ስለምንታይ ኮሙ ትብል ኢልዎ እዚ እኮ ትመሬት ተሸጠ ከሎ ናትካ ነይሩ ሕጂው ናትካ እዩ ስለምንታይ በቃ ሰይጣን ንመንፈስ ቅዱስ ከተታልል ልብኻ ለዓይልካ ኢልዎ ስለዚህ ንሰበይ ኮንካን ሐሲኻ ኢልዎ ንእግዚአብሔር ሐሲኻ ኢልዎ በዛ ሰዓት እዚኣ ግን ከመቐጽበት ግን አይወልዐን እኮ ትገንዘብ ኣብ እግሪ ጴጥሮስ ወዲቑ ሞይቱ እዩ ዝብለና እኮ ዘሎ ግን ከም ታሪክ ጥራሕ ዕሊልናዮ ኣይንሕለፍሞ ኖሚ እግዚአብሔር ዘቐመጠና አገልጋልያን ኖሚ ኩልና ዘለና ማለት ነው ሓደራ ሰባት ንህዝብና ይኹን ንቤተ ክርስቲያንና ሓደራ ዝተቐመጥና ሰባት እቲ ዘቐመጠና አካል ስጋዊ ይርአየና ሳይርአየና ነቲ አሚንና ምሕልና ዝኣተና ሓደራ ነቲ ዝፈጠረና እግዚአብሔር አምላኽ ዓይኒ ገይሩ ዝፈጠረና አምላኽ ዓይኑ ከም ዘሎ ክንፈርሕ ተዘይክኢልና ወከቢድ ምዃኑ ኣብዚ ዋጋና ዝጽበየና የምህረና ኣሎ ማለት ንሰበይ ኮንካን ሐሲኻ እኮ ኢልዎ ንእግዚአብሔር ኸታሊልካ ኢልዎ ትዝገርም ካ ጽንሕ ኢላ ሰበይቱ ኸ መጽያ ማለት እዩ انت خاتقبر مصيخ يلوان تناي مريت شياط مصيدو يبكم بعل غزا يلاتو كنداي دينيرو يبلالوس لك خمتناي سبع يادغي ماتو مالك سلامنتاي بان منفس قدس نغزاوير كتتالو سبعين سبيتن تسمامعهم يلو نومي بصحات سبات لنا بأونت حقن مقبار سممع نقبر سبات نحقن نقبر نحق خنطف نمخر سبات نسمع مع سبات بزحتنا بس قلت سيو سلازم እግዚአብሔር ከተታሉሉ ሰብአይን ሰበይትን ተስማሚዕኹም በሌቲ ንሰብአይኪ ዝወሰዱ ኩሎም አፍ ደገም ዘሎ እንሳውን ፍግም ኢላኮ ወዲቃ ኣብ ሰብአያ ጎሲሶም ወሲዶም ቀቢሮሞም ዝብለና afta ዓድኽ አፍርሕን ሽብርን ኮነ ይብለና ኣሎ ሐዋርያት ተሸኪሞሞ ዘለው ለቢሶሞ ዘለው ስጋዊ ነገር አይኮነን ሰባት አይኮነን ወላን ሰምሰብ ይኹን እንበር መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኦም ሓዲሩ እግዚአብሔር ስልጣን ሂቡ ሸይሞም ስለዝኾነ ሕሙማት ይፍወስለው ምስጢር ናይ አምላኽ ኩሉ ስለዝግለጸሎም መንፈስ ቅዱስ ነጊር ወግን ሰብአይን ሰበይትን ኣብ ገዛ ዝመኸርዎ ኣብ ኣደባባይ ግን ገሊጽዎም ቅዱስ ጴጥሮስ ማለት ክንመሃር ይግባአና እግረ መንገድና ሆነ ምትላል ሕማቅ እዩ محساو حماقيو نغزيو تمحساون متلالن كغعزنا يخيل خونيو كيدو كن كحنكلنايو كودغنايو كيدو كن كبيد حتى خلعلنايو كم مريت كم قليلنا كنت سغيرنا تحالفنا صباح نغو اب سماي كن بونه تطويلنا كن نين ملصح حتى كن كصبينا مخان كن بز تمرت زي ارغاغيصنا كنكيد يغبانا مالت سلازي كلاتنا وونت حقنياتاتنا كنكون زلنا كنحس يبلان كنتالل يبلان نغزابير املاخنا كنفرح زلنا سب يسمعنا سيسمع الناس سب يراينا سيراينا غزابير يرين له خمي غيرب كن مع املاخ حطيات كسرح ناي تخكلنيا هايمانوت زلو سب ناي تخكلنيا منفساو سب ملكعنان مرغاغصينان ازي طرح سلازخونه كاب حاسوت كم متلال كنوص يغبانا እግዚአብሔር አምላክ ንኩላትና ይحግዘና እስኪ ቅጽለ ቢልና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ካብ ፍቅዲ 32 ክሳብ 35 ቅዱስ ጴጥሮስ ዝገበሮ ዓቢ ተአምር ድማ ኣብዚ ነገር ኣሎ ማለት እዚ ድማ ቅዱስ ጴጥሮስ ልዳ ናብ ዝተባሃለት ቦታ ይመጽ ዘሎ ኣብኡ ድማ ንሸሞንተ ዓመት جميرو عرات زدقس دوي انياس تبعله حموم سب نيري بلو شمون تعمت اب عراتيو تطابيقو زلو مصاغعيو
ስለዚህ ቅዱስ ጴጥሮስ ግን በእውነት ናፍቲ ገዛአትዩ ሓሚሙ ኣብ ሽግረሎ ቤት ክትሓምም ከለኻ በይንኻ ጥራሕ ኮንካ እንትሓምም ንዓኻ ዘተሓምም ቤተሰብ እውን ምሳኻ እዩ ዝሓምም ቤተሰብ ተሸጊሮም ተጨኒቆም እዮም ዘለዉ ስለዚ ቅዱስ ጴጥሮስ ኣትዩ ግን በእውነት ነዚ ኤንያስ ዝተባሃለ 8 ዓመታት ዝሓመ ዋው ንሱ ግን በእውነት ሓደ ዓብይ ቃል እዩ ተዛሪቦ ተስእ እኮ ኢልዎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ተስእ እሞ ዓራት ካንፅፍ እኮ ኢልዎ ከም ማዕሲ ኮይና ን8 ዓመታት ከም ቃሬዛ ኮይና ተሸኪማቶ ዝነበረት ዓራት ሲ ተስእ እሞ ንፅፋ እኮ ኢልዎ ብድዲሉ ዓራት አንፂፉ ክብሪ ምስጋና ይብፅሓዩና ኣምላኽና ቦነ እዚ ታይ ዘረደና ተኣምር እግዚአብሔር አምላኽ ካብ በዓለ 50 ጀሚርና ክርስቶስ ዝገበሮም ተኣምራት ቀፂሉ ብስልጣን ንዕኦም ሕሊፍሎም ዝኸደ ተኣምራት እዚ ነበርያ ነበረ ዓይነት ታሪኽ ኣይኮንና ንትርኽ ዘለና ቦነ ብዙሓት ህዝቢ ዝተማሃሩሉ ሽዑ ንሽዑ ድማ ብድዲሉ ባዕድናቆት ከመስግን ጀመረ እዩ ዝብል ዘሎ እዚ بخالد زقرم دما أب قبر هواريات معرف تشعت فقد 36 أبزد دما حدا عبي تمساسالي زقرم ناي قدس بيتروس تأمر تتصحيف لنا له مالد نوم عنتي بعلوم يمو بيتروسن باولوسن كنصوعهم زوم كلتا قدسان هواريات سلازي هواريا قدس بيتروس أب إيوبيا تبهالت بوتا أبيتاس تبهالت سب كم زنبرت سلازي زا أبيتازي أدما يواسب يعني رأي زبلا بطعمي حميمة كان زابير كان دغنا تصوعوا مويتا أغانيزوم دما بداراش نخو قبروا قميطوم ما يبل توم سبات نتابيتا كاي قبرو جن حدا مانتا زغبرم نجر نيرو حدا غزي خاكو معدالي كو حدا غزي كو امنتكا عبي مخانكا اكو صبوق يكو بونه زوم سبات مويتا غنيزوم ما يم زلو جن دما تقداديمم قبرو وايدوليو حدا نجر تسفا زغبرو ولو حواريات زغبرو زلو تأمرات زمان افت ساعات يرألو اقل يتبهال حواريات كم زعد خمس غيرو اقل يتبهال حواريات كم زعينة تتأمر غيرو تتأمر غنيني نقر سلازنبره بفلاي كاب تخبابيهم قدس بيتروس بزح تأمر يقبر سلازنبره تقلاتفنا قن من مقبار ناس قدس بيتروس نمصايوا تصوعنا ندليو يلوم زوم سبات تقوايوم قدس بيتروس يوم كمت غيرهم ما يمزغ الله زي مستوعلي نعين عقدكم اب حمامنا أبشجرنا إخبار كنتصوع جبانا أبشجرنا بحمامنا بأنت تصفى قريتنا نبزك يدك كنا كيد لنا نام ما يجولت ناب كدستة كريستيانا ناب إخبار متصوع ناب دنجل مريم متصوع ناب صبي القدسان كن كيد كم زلنا زيهم بيتسب زيهم يوم هرنا له بقى تصفى قريتنا بخيهم نقبر رايلهم ما يكونون طوليلهم كبيرهم ما نبيتروس جن دليوم تصوعهم أنت يوم بقطف أنت يوم يبلنا بز تاريخ بدم بغيركم أنبوبو ده حريك حزن اللوم ديريوم قدس بيتروس صقو ريوم اللو بصح تأمر كم زقبر ريوم اللو زفتوا يواه قال طبيتا مويتا بطعمي بونت حزينهم سلز اللو جن انت يوم غيرهم تيلنا نقدس بيتروس كراره هو دليوم أفتح دق أنت حيزم صاني حمتولكم نايت أبي تاخدان حيزم أفتح دق حيزم رأيه خداون تا زي نير بيتروس يواه نيرا رارتي نيرا نولو نبيتروس كزاربو جميرو مالتي تخدون زنبرت كداون تقولو ناو أفدق جوسيهم ياو قدس بيتروس كابو أنت بولو وصون دقيلو نقول له موسيقن ونزق أريزا موت مقابر زي بيازلو تابيتا تنبركي خو جن እግዚአብሔር ጸልይላዩ እግዚአብሔር አምላክ ግን ስልጣን ሂቦም ዩ ኩሉ ነገር ንኹ ገብሩ በእውነት እቲ በአይዛ አምንተ አነ ዝገበርኩን ካውን ለዓልን ክገብር ይኽእል ኢልዎም ስለዚ ቅዱስ ጴጥሮስ ተንበርኪ ኹም ጸልይላ ጣቢታ ኮ በእውነት ልክዕ ከምዚ ደቂሳት ጸናዕት
ጣቢታ ኢልዋ ተስ ኢልዋ በቃ ብድዲላ ክብር ምስጋና ይብጽሕ እግዚአብሔር አምላክና ማለት ስለዚህ አይና ቆላሐላ ሐቢላ ከፊታ ንጴጥሮስ ክትሪኦ ጀሜራ ይዝብለና ብድሕሪዚ ጴጥሮስ ወን ደስ ኢልዎ ወነት ነቶም ቤተሰብ ዝሓዝኑ ዝበኺ ዘሎ አጅኹም ኣይትብከዩ ጓልኩም እኔ ለተረከቡ ኢልዎም አረ በእውነት ዕልል ንበል በእውነት ኣይትብከዩ ኣብ እግዚአብሔር ዝወደቀ ሰብ እኮ ሓፊሩ ይሓፍርኒ እኮ በእውነት ኣብ እግዚአብሔር አሚኑ ዝወደቀ ሰብ እኮ በእውነት እግዚአብሔር ታይ ሞዝሳኖ እስክንጎርኒ እግዚአብሔር አምላክ ሁሉ ነገር ይዝኽእል ክፈጥረና ዘይከበደስ ወላ ሞይትና ንዓና ንኸልዕል ዓይነት ይዝኸብዶ ከመይ ገይሩ ይኸብዶ አይና ይዝኸብድ مفتارنا كوي كاب زي منبارنا منبار امصينا زلو እግዚአብሔር ሞትና እኮ ምን ማለት አይኮነን استنفاس افيلو ዝፈጠረ አምላክ مسو እኮ ያዘላ እዛ ትንፋስ ያወጽያ ሞይቱ ተተባይሉ استنفاس ናብ ዝነበረ ታመሊሱ እግዚአብሔር ከልዕላ ዝኸብዶ ነገር የለን ኩላትና ከንአምን ይግባና ግን ዞም ሐዋርያት አቦታትና ወነት እትናትኩም ጽድቆምን እትናቶም ቃል ኪዳን እትናቶም ዝሃቦም ስልጣን መጽሐፍ ቅዱስና ተጻሒፉልና ዘሎ ግን ንሕናም ክንጥቆመሉ ይግባእ ከም አመንቲ እምነት ንድሕነትና ወሳኒ ነገር ስለ ዝኸውን ዘሎ ማለት እዩ ሓደ ነገር ናይ ቅዱስ ጴጥሮስ ክንውስኽሞ ናይ ጳውሎስ ርኢና ናኡ ክንሰግር ማለት እዩ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ካብ ፍቅዲ 15 ናብ 16 ዘሎ እንተዳ አንቢብና ከዓ ኣብዚ ከዓ ዝገርም ነገር እዩ እግዚአብሔር ታይነት ጸጋይ ይቦም ነገልገልቱ ንፈተውቱ ትማል ነቦና ሙሴ አበትሩ ጸጋይ ይቦ ብዙ ተአምር ሰርሐ ትማሊ አምና ኤልያስ መጎና ጸፊያ ኤልሳ ተቀበሉ ባህር ዮርዳኖስ ወቅዑ ተሻገረ እግዚአብሔር ድላይ ስራሕ ይሰርሕ ሐዋርያት ከመየም ነይሮም ተይልና ወላ ንሳቶም كل ነገሮም አይኮነን ተሰውነቶም ቅዱስ እግዚአብሔር ዝቀደሰስ ጽላለቶም ከይተረፈ መድኃኒት ነይሩ ይዝብሎ ቅዱስ ጴጥሮስ በጽላለቱ ከይተረፈ ማዓት ሕሙማት ይፈውስ ነይሩ ይዝብል እዚ ዘረጋገጹ አፍታ ዓዲ ዝነበሩ ህዝብታት ብሙሎም ሕሙማት አኪቦም አውጽዮም ንጎቶ ኮይኑ ታት ናይ ጽላሎት ጴጥሮስ ከሐልፍ ኩሉ ናበይ ገጽያ ተወድቅ አጽኒዖም دحر ساعات تخوينو بيتروس كحلف كله تصلالو تنابيا تحلف اصنيعهم معات دويات يكبوهم نيروم يزبلنا لك بيتروس كحلف كله بز كحلف كله تصلالو تنابز توديقا بز معات حمومات تليوم بدديلوم يلا على نيروم كبر مسكانا انا املاخنا يبصحيو مال بتصلالتهم فوسي كل سونتهم እግዚአብሔር ቀድስዎሚው ህይወቶም كل ነገር እግዚአብሔር አብዚና አይና አኻትኩም ዘምረና ዘሎ አመንትኩም ከወን ቅድስት ቤተ ክርስቲያን ሒዛቶ ዘላ ሁሉ ነገር ፈውሲዩ ንዓና ናታን ዋይ ቅድሳት ሁሉ ንዓና ምሕረትዩ ጸበላ ፈውሲዩ መስቀላ ፈውሲዩ ቅድሳት መጻሕፍታ ፈውሲዮም ገድለታታ ድርሳናታ ሁሉም ንዓይና አኻትኩም ንአመንቲ ፈውሲዮም ክንድሕነሎም ንኽእል ነገራት ማዓት ነገር አዳሊልና ኣሎ ጥራሕ ንእመን ስለዚህ ካብዚ ብዙሕ ነገር ክንመሃር ንኽእል ኢና እሞ ምስ ግዜና ግን ናይዞም ክልተ ሐዋርያት በብክልተ ገይሩ ለኣኾም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንኩሎም ሐዋርያት ማዓት ሽግር ዘብጽሐ ማዓት በደል ዘብጽሐ ማዓት መከራታት ዘብጽሐ ምዃን ዓብይ ወንበር ስም ክርስቶስ ከይለዓል ሐዋርያት ክጠፍኡ ላዕልን ታሕትን ኢሉ ዝደኸመ كنا እግዚአብሔር ጻውዒት እዚ ወነት ንዓይና አኻትኩም ደስ ክብል እግዚአብሔር በእውነት ናይት ማል ማንነትና ዘይርኢ በቃ ሐዋርያት ተስፋ ቆሪጾም ብናይ ጳውሎስ ዝገብሮ ዘሎ ክፉ ነገራት ምስዳድ መሪርዎም ተስፋ ቆሪጾም ጳውሎስ መጺ ብዝተባሃለ ኩሉ ቦታና ተሓብኡ ፈቆደ ጎዳ ጉዲ ክንደይ ስቃይ ዝሕለፉ መጨረሻ ግን ታሪክ ንፈልጠይና ኣብ ደማስቆ ማሪኽ ወዩ እግዚአብሔር ንሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ደማስቆ ደወቢል ወዩ ስለዚህ እግዚአብሔር ጽውዒ ወዩ ግን ተዝገርም ንብዓል ሃናንያ ሐዋርያት
كيد أطمقو حنانيا باولوس أطمقو نساول أطمقو يلخلوكو خلوكو حوارياتكو كلهم تدناقص أميوم حنانيا كو بقى فاوصي كما يخاطب لنا زلخا إذا سبزكو نخندي حواتي زقتل نخندي حواتي زصادد حجوم بو تشجرنا زلنا يلو نغزابيركو ونت تخرخيروكو يو حنانيا يلن كوما يتوليو إذا سبز سلاسي ما يبزح مكرا خمس قبل كما خلى على أنا يفلت نسمر صحيو سؤال كاتمكو زابير كحريكا خلو نايت مال ماننت كاز وسد أملاخ يكونن زلنا تمال صرح كيا حاتيات صبا يكونن نايت مال هيوت كارخصة حاتيات نسمو اللي جابيلو تفيو بونت تقدس أملاخ نسو سلاسي ما يبزح مكرا قبل يقدفو كويلو نزي بونت سلام انتين تايلنا عصرت حموش تعمت مس جماليا الكوينو ناي فارساونات تمرتي ناي حق التورا ناي أوريت تمرتي كل نجار سلستم هذا حدش كده عن مقبل كبير ونيريو جزابير بونت أفتز حلفز نبرة نعوز الشفنة زجاجة نعينو كرفي تودي عقن جزابير نبغى نقوله تمسي ويو بخمس من الكعيو حواري عدس باولوس نبلوز لنا بونت نب حواريات آتيو محبر حواريات أبال كوينو دك مزمور كوينو أقولتو جميرو نبلوز لنا مالتي سلازي بتعامين زعمان اللون دحريت زيبل يلنتا زيبل خم جمريو تحرمت حكم استقل صلقن سلا كريستوس تقبل مكرا سلا كريستوس يلز حلفو الشجر سقاي مكرا ونت كملنا مو بيناي ساعات بيناي جزي كودا كلهم ونت حواري قدس باولوس زي بصحو الشجرن مكران يلن دسنا ولو خاي قبل نيرو يبلنا مالتي تقول مكراتات او العلوز بصحو ناي تميت ديو ناي سدات ديو بصلاي فرحات يلو وبفتوت فرحات يلو سداتن تميتن زخل مكراتات زخل خيات تحساسبني علات كن سلابيات كريستياننا تچناو كيلو بتعم زغرم حيالا قال قدس باولوس بونت ازيام كلهم كمنم كاي قصر كيلو تميتو ديو مكرو ديو سداتو ديو مغرفتو ديو معسرتو ديو زخل مكراتات تفراري قام زبصحو حواري قدس باولوس زخلو نعاي تحساسبنن علات زچنق نغنا قدست بيت كريستيان ينابله سلا قدست بيت كريستيان كم تكرستوس زبلو سلا سماي سو بصح مكرا خمس قبل انا يفلط زبلو نخلاتنا يفلطنا يكرستوس بصقا غوبنيون حواري قدس باولوس بزحت تأمراتات ناصر حز مصيو ابنا قدس باولوس بزي وانا زغرم اما حبتي ابو غلغلوتو كاب زغبرم انسون ولا دحراوي حواري يخون ولا دحراي تصوع يخون بيت سرحتي بيت غلغلوتات حواري قدس باولوس ون اغلغليو قالن بركات كخوننا حواري قدس باولوس كاب زغبرم تأمرات أب قبر هواريات معراف 14 كفقد شمونتا كسب 15 تنبيبنا قبل استراس تبهالو بوتا زغبر تأمر نركب مالتيو أبزو بوتام اقرو دوي زخونه بقى تخرامي وغارو كفيلو زغمت سب نيرو يبلو سلازي إذا هواري قدس باولوس قطيمو وزلو سب كما حصنا ديو حنكاس كوين استولده بقى أقارو خان عازيك لا تخورمي وخفي لزنبر سب أو ناوي متي زلهم سلازي أبزي الاستراس تبهاله معات حزبي تاكيبو زلو بحادو غينهم يتصبابي نيرم تايوم متيهم زيهم ميلو ما قاش كوينهم يمعاتيهم كم تعنتو يستمهرنا يوم اوام ببخل التغيرو لأخهم نبل لنا قدم ريناينا بيتروس بيني كونن مس يوحنس يزخيد نيرو مس باولوس كامن الله تيلنا برناباس الله برناباسن باولوسن يوم نابز عدي اغاش كوينم عاتيوم زلو بس مغنيات تايوم مصيوم ناب عدنا يلوم كريوم كلو جن كم يقرنا نؤمنهم يلوم نحسبوا كلو حد عبد صبو نقريهم بس تأمر كأمنيهم يلوم سلاز عمانو تراي وزيك كابو كما هتصنا ديو حنكاس كوين استولده نابو يوم كيدهم سلازي قدس باولوس ناو قربي له خاني بونت تسئيل وبونت بيسوس كريستوسن بقى تلعالي له بقى بدد له كبر مسكانه بصحينا املاخنا سلازي بونت
ኣብዚ ነገር ታያሎ ዘምህረና እዞም ሰባት ተደናጊጾም ቦምነ ናብ ዓድና ታዮም መጽዮም ምክንያቱን ዓመታት ንብዙሕ ዓመታት ማእኸሎም ዝነብር ንሳቶም ትኽጎዩ ዘይጎይ ሓንካስ ኮይኑ ድውይ ኮይኑ አው ተጨባቢጡ ዝነብር ሰብ بدقيقات بونت بصق حواريات تلعالي لما حبيرو تلعالو زسب زي مساعتهم نازلوا بمرعايهم زم عدي بقى تقريمهم انتايوم يلوم تيلكم نجن انتم سبات مسيلهم ملاختنا عدنا وريدهم يميلهم بتخكل بقى سبات يومنا يولوا من بقى سبات مسيلهم ملاختنا عدنا مسيهم يلوم بأمنتهم تمهارون يكونون نكرستنا جنا خصفح في حلهم جنا هم هرولهم يوم زخد زلوا بتحواسهم استلعى جن كم تقدم زقبروا النبرو ناي تحواس سبات مسيلهم ملاخت وريدهم يلهم أبعرهم تيم مسوات خصوا لهم أبعرك حرد لهم يوم فتينهم مالتيو نص راح زي كونه أبزبانهم حنجرهم سبات مسيلهم بونت ملاخت وريدهم يلهم حجرهم بس ساعات يقول سباولة ساتم سبات عرفندو أنتم سبات سقون دبلو كسبولو خد نقرأكم سقون ما بلو نابله نزو كله حزبي كفى بلوهم قدس باولس كبر مسجانا يبصحي أملاخنا بونه كفلو سلام تايو سكي كم بوا خالز مصحف قدس أنتم سبات سلام تايهم كم زنقر تقبرو نحنا خماخاتكم فطرات سباتنا كابزي خنتو نقر ناب كله زفتر أملاكم كتملسو نبصركم اللي نايلهم إذ كله تعمر زجبر إجزاء بهير مخانو إذ كله بونت نزي حنكاس دي دويد حمام زفوس دلو إجزاء بهير مخانو تسخم حسكم ما زلهم عملوا كتبعت نيتعوت سيكونن نزي سبزي زرحان إجزاء بهير يمون عوقت من لسو نبصركم اللي نايلهم وانجيل كسبكم جميرهم مالتي بونت بزد ما زم سبات عمينهم معات حزب ما تلويت يبلنا له نومي معات وانجيل ناتنجرنا لبنا دندينو نومي معات حنتنا رأنا الناس سمعنا لبنا دندينو እግዚአብሔር አምላክ ልብና ዘርሃረ መስተውዓል ልብها በና مساعتي ناي قدس باولوس كحصرمو ازي عابي قدس باولوس مع صرحتي يسرحو مصحف قدسنا 14 ملእክትታት كاونجلات قصيلهم زلو زيهم بمولهم ناي منيم تيلنا ناي قدس باولوس طرح 14 لو مالت 14 مغنياتو ناي مصحف صقا هيوميو እግዚአብሔር ندق سبات لناي بعلو صقا ስለዝህብ حوالي قدس باولوسون مصحفتي ناي مصحف صقاتات نيرو علاويان نغستاتنا حوالي قدس باولوس مصحف كاي صحف كريستنا من تخي يسفح يا أسرو نيروم جن كم زي ولوم نيرو أنا أنت تعصركو جن قال أملاخ يسرني ولا بسر بيت كوين صحفهم من صحفت بصحات يوم عقل قلتنا قدس باولوس بتعمي زقرمي نيرو بفلايك أب قبر هواريات معرف 19 فقد 10 خلت تزلخها زقرم تأمر أبونا قدس باولوس زتخدنو خدان كله محرة فوسن يهب نيري يزولو كمتي أبونا قدس بيتروس بصلالو تزد حنز نبره قدس باولوس كا تخدين وز نبره خدان سبات مدحانيت مخان فليتهم سبات ناي قدس باولوس كدان فوس مخان فليتهم استفلالي حمام زحدورم سبات تقوايوم ناي قدس باولوس كدان يتنكفو نيروم يحزو نيروم كان محاز حالفهم بجاجي قوم بتي صوموني وستواني يروم يبل مصحف قدسكم إذا ردنا سلازي እግዚአብሔር نظام حواريات سلطان يبوميو عبي حمومات كفوسو أغانن تخوصو مالتيو أما بزنينو ما أنت تمرتنا بقى حواريات حملة حمشتا قدس بيتكستياننا ني حواريات بعاليو بزح غزي قطر تخيدنا جغراف አለው نومي تبهالنا ترفي يخيد اللمبر بجغراف كيرنا دمصي جغراف نمنتاينا نجغراف كن وعنو علنا تدمص السو حواريات ዝተገረፉ ግርፋት ንምዝካሪው እዚ ሃይማኖታዊ ትውፊትናዩ
أبقى لو كنت ترف أبقى جن عليه بصحبة ولا نوم زي تغيره أب حواريات جغراف موقع له زي موقع زي شع نعمل زي سنبدنا حواريات سلا كريستوس يلوم حواريات سلا أمنتهم يلوم حواريات سلا هيمانوت يلوم زغرفوا زلور غرفات موقعتي نعوز الزخاخرنا دمصيو زين حواريات بونت جغراف كنسمع خلنا غرفاتهم كنذكر سلاستدليو بصح مكراتات يوم يحلفهم حواريات ناي كلهم كنترخ غزي بلان هيوتهم بمولهم سماعتات يوم قد لحواريات تنبيب ناس كابزهم كلهم حواريات اندعي عدمة صقيبو حاميمو مويتو زبلكا سايتركبن كبر بعد حمشتا عيبلصون يوم مصح افت قد لهم تقميطهم زلو إذن كلهم حواريات بخميدا ناتهم زين عرفتهم انتهي تيلنا قن سماعتات يوم كلهم سماعتات يوم ببصح مكراتات كم شنكرت تخطفهم كم عنشات بقونت بمقاس تسنتقهم بفاس تسنتقهم بصح مكراتات بيوتهم كلهم سونتهم قربتهم تقففوا قربتهم حصات مليو شكيمهم سندوهم عداهم زغرصوهم نبحرز دربيهم كندي مكراتات كبهال مالتيو حواريات زيو تجغراف ابكرمتي زوقع جغراف نسمع خلنا ندحريت ملس نبل حواريات استقبلوا مكرا من تتا قدست هايمانوتنا من تي بونت من تتا انا نسخاتكم ان امنا قدستن برختن ارثوذكس تواهدو هايمانوت هيوتهم زخفلوا مسواتي نمذكر لهم زخفلوا واغا ازي كولدنا ولدو تمحلالفو سقف حج زي طفا ابانا زلو ناي جغراف ني حواريات እግዚአብሔር አምላክ ክብር ምስጋና ይብጽሐዮም ነዚህ ድማ በሐምለ ሐሙሽተ በብኽልተ ገይሩ ለአኾም በዚህ ምክንያት ድማ ጴጥሮስን ጳውሎስን ውን ክልቲኦም ተራኺቦም ናብ ሮማ አትዮም ሮማ ንጉስ ኔሮን ዘመሓደራ ኔሮን ማለት ድማ በእውነት ብጣዕሚ ክፉ ጨካን ገዛእ ዝነበረ ኣብ ኢድ ወዲቖም ማለት እዩ ናይ መወዳእታ ዘመኖም ኮይኑ እግዚአብሔር ፍቃዱ ስለ ዝነበረ እዚ ጨካን ንጉስ ናብ ዘለዋ ናብ ሮማ ኣብኡ ተራኺቦም ማለት እዩ ኣገልግሎቶም ከስፋሕፍሑ ከለዉ ንኔሮን ዘይሐጎሶ ብዙሕ ነገራት ነይሩ እንታይ ነይሩ ተልኩም ክርስትና ክልቲኦም ብሓደ ግዜ ማቀጻጺሎም ኣብ ሮማ ብሙሉእ ኣማን እናገበሩ ይቕይርዎ ነይሮም ብፍላይ ኣንሽትያ ቶሎ ኢለን ይቕየራ ስለ ዝነበራ እንቶም ሰብኡተን ከዓ መብዛሕቶም ሓለፍቶት ስለ ዝነበሩ ናይ ኔሮን ሓለፍቶት ኮይኖም ምስ ኔሮን ይሰርሑ ስለ ዝነበሩ በዚ ምክንያት ድማ በበመዓልቱ ክርስቲያን ክጠፍኡ ዝብል ኣዋጃት የውፁ ነይሮም ኢሉ ኔሮን መጽናዕቲ ገይሩ መን ናይዚኦም ከምዚ ገይሮም ከስፋሕፍሑ ዝገብሩ ዘለዉ መን መራሕቲ ኢሉ ምስ ሓተተ ግን ጳውሎስን ጴጥሮስን ምዃኑ ምስ ፈለጠ እዩ ብዙሕ ክትትል ገይሩ ከመይ ገይረ ከጥፍኦም ኢሉ ዝሓስብ ነበረ ኔሮን ብጣዕሚ ጨካን ንጉስ ንወዲ ሓዊ ዘቕተለ እዩ ኔሮን بمرز جيرو ندي إزقتلهم كوا حلفوا بونت نتوم أوزم زعبهم بمولو ممهراني خون قلا بحدا جزء أقاتلوا قتاتلوا زود نسبيتهم زقتله بقى شكان نقص نايت زمن زنبرة عبي بشكان النت بخوفه سرح زفلتيو ومن تاي جيرو تناي متشار شام تقالل تمرتنا ناتهم سماعت النت حملة حمش تخن بالكلنا كم جيريو تيلنا ኔሮን መኺሩ ሰይጣናው መኺሩ ሓው ተቃጸል ገይርዋን ነታ ዓድ ማለት ኔሮን ባዕሉ ማለት ከመይ ዳይ ተበለት ህዝቡ በሙሉ ታይ ዳርኺብ ተበለ ግልብጥ ኢሉ ሐዋርያትዮም ነዛ ዓድ ቃጺሎም ኢሉ ምስ ተዛረበ ህዝቡ ኻይ መርመራ ሐቅ መስልዎ ምኻን ዝተኾይኑ ማኽጠፍለዎም ኢሉ ወላ ናብ ናይ በዓል መራሕቲ ጴጥሮስን ጳውሎስን ኣመሓዝ ተሓባባሪ ኮይኑ ተዓድ በሙሉ ኣብ ኢድ ኔሮን ወዲቖም ማለት እዩ ስለዚህ በሐምለ ሐሙሽተ ድማ ቅድስት ቤተክርስቲያንና ታሪኾም መዝጊባ ሒዛቶም ዘላ ትነግረና በሓደ መዓልቲ ቅዱስ ጳውሎስ ክሳዱ ብሰይፊ በመቑራጽ ቅዱስ ጴጥሮስ ከዓኒ ከም ጎይታይ ማዕረ ይመጽም ዘቕዚኩም ወይ ድማ ቁልኣፈይ ክስቆልን ምባል ቁልቁልኣፉ ተሰቂሉ በሓደ መዓልቲ ሰማዕትነት ተቐቢሎም ዕልልና እስኪ በእውነት በረከቶም ይሕደረና ስለዚህ በብኽልተ ገይሩ ለአኾም ወላውን ሰማዕታት እንተኾኑ ህያዋን እዮም
هيوان يوم موتات قرنا كين حسبهم قدلهم زفتسمو حواري قدس باولس تزاري بويو قويا يودعي صبو تقادي ليز نوع حجبونات ناي سماي أكلي اللي صبين الليز ولا وقع ناي ترحك أيكونا نيلو بتناتي من قد زخدو سلت صدقي لهم زدخمو بأمنات بحيمانات نزمات كلهم فراد عملاخ زناي صدق أخليل نخلو خركو بيلو إذا قال تزاري بالنا حلفو بونات ناي قدس بيتروسن ناي باولوسن ጸጋን በረከትን ምስኩላትና ይሁን በዓል ሐዋርያት ድማ በእውነት በዓል ናይ ሰላም ናይ ፍቅር በዓል ይኹነልና አቦም ዝሓደረ ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሌና ይሕደር ወስብሐት ለእግዚአብሔር አቦና ሓዲሩ ዝመሃረና ዝገሰጸና እግዚአብሔር አምላኽና ስሙ ዝኸበረን ዝተመስገነ ይኹን أو لوقاس وانجيل معرف عسرته غزر حدا ببخلته جيرو لأخوهم بزول هاي القال سفيح نيجزاوير كان زمهرنا نبونا باقي بالمدينة نيجزاوير عمله تصقوم يبزحنا ناقل بلو زمانهم يوارخلنا احنا هم استمهرنا يو قال نيجزاوير تلويتنا سلاسة سوسا ميتي من فسافر أفرينا هاجر كدوسان زخونة سماياويت يورساليم كنورز نيجزاوير عملخنا كدوس فقادو يخنلنا مو أبونا باقي بالمدينة ببخلته جيرو لأخوهم بزول هاي القال سلا كدوسان هواريات أقربلوت بسفيحيو أميرهم منايم بفلايس لبرهانات عالم استوهالوس لكدوس بيتروسن لكدوس باولوسن سفيح تمرتن معدان هو منايم خمتي أبونا باقي بالمدينة أبسكوتهم زقلتو زوم برهانات عالم استوهالو كدوسان هواريات ليك هواريات كدوس بيتروسن كدوس سماعت باولوسن سلو قويتهم أملاخهم يسوس كريستوس كبلو حمل حموشة سماعت نت تقبلهم يوم كدوس بيتروس أمسكالك سقل وخوف كله أنا كم قويتاي كم أملاخ يسوس كريستوس أمسكالك سكال أي قبل نمو كل أفي أبنا إكس كرت ذلوا مسكال سقول بموال سلو قويتو يسوس كريستوس كليت تستغيلو سماعت نت تقبلي بتمام سالي كدوس باولوسون كاب كريستوس فقري ماني فليني سيفي موتي كم زولهم سلو قويتو أملاخ يسوس كريستوس كبد كدس سقول سيفيو سماعت نت تقبليو نازم كلت عنكو زخانو سماعتات برهانات عالم بيروس وباولوس بركة نرديتن مسخولاتنا يخون هلا علو تجمرنا هجميرو زفصمنا እግዚአብሔር አምላኽና ስሙ ዝተኸበረን ዝተመስገነ ይኹን ከም እግዚአብሔር ፍቃድ ኣብ ቀጻል ሰሙን በኻልእ መንፈሳዊ መርሃ ግብሪ እስካብ ንራኸብ በብዘለናዮ ፍቅሩን ሰላሙን ሓድነቱን የብዝሐልና ወስብሐት ለእግዚአብሔር